باب التقوى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. رياض الصالحين من باب التقوى. باب التقوى، بابا كان صدى ربي خيستي وعند فيت نوتي ما يجود. التقوى هي مأخوذ من الاتقاء، waa eeggatuu irraa fuudhama gaa taqwaa jechuun. التقوى هو فعل الخيرات وترك المنكرات، waan khayrii ta'e dalaganii waan munkara ta'e gartee dhiisuudhaatu taqwaa je'amaa jedhan. فعل الخيرات وترك المنكرات، khayraata dalaganii munkara dhiisuutu taqwaa je'amaa jechuudha. وربما يقترن مع البر، بري وجه ولن قنداوا جيزي تك تك، كما قال تعالى: وتعاونوا على البر والتقوى. بري دتي ولا جي ولي غرغارا، بري رتي تلتور ولي غرغارا، صدار بر ولي غرغارا جي. بري في تقوى ولي قنداوا جي، تلتو في taqwaa wali qindaa'u. Gizee sana immoo maanaan isaanii adda adda. Hoggaa kophaa taqwaan teessu immoo فعل الخيرات وترك المنكرات. Hogguu taqwaa fi sii wajji jiranoo hogguu san البر فعل الخيرات akkasiimi. والتقوى noore والتقوى ترك المنكرات. Taqwaan munkara firraa dhiisuudha taatii jechuudha ta'a tuqiga. قال الله تعالى: Rabbiin olaanaa ta'e ni jee. يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا، yaa warra Rabbitti amane، اتقوا الله حق تقاته. Aboo gartee اتقوا الله، Allah sodaadha، حق تقاته، haqa sodaachuu sodaadhaadha jee. وقال تعالى: قال تعالى، Rabbiin olaanaa ni jee: فاتقوا الله ما استطعتم. فاتقوا الله، Rabbi sodaadha، ما استطعتم، hanga dandeettii teessaniitti Rabbi sodaadhaadha jee. وهذه الآية Akkana jee olaa lama. وهذه الآية وهذه الآية، آية مبينة للمراد مبينة، ibsituu للمراد، isa fedhamaa ta'e من الأولى. آية duraa irraa akkana jenne laal. يا أيها الذين آمنوا، yaa warra Rabbitti amane، اتقوا الله، Rabbi sodaadha، حق تقاته، haqa sodaasaa. Haqa sodaasaa namni tokkollee ka sodaatuu danda'u hin jiru jechuudha. اتقوا الله حق تقاته jeeme, haqni sodaasaa sun maali jennaan, فاتقوا الله ما استطعتم maatu irraa hiikaa jechuudha. Hamma danda'e Rabbi sodaachuudha jechuudha. Haqni sodaasaa sun sanumaatu irraa bayaansa malee hin dandeessu jechuudha. Haqa sodaasaa eenyuuf beekaa miti. Haaya. وقال تعالى: وقال تعالى jennaan amma Rabbiin olaane ni jee: يا أيها الذين آمنوا Yaa warra Rabbitti amane، اتقوا الله اتقوا الله، Rabbii keessan sodaadhaadha. وقولوا قولا سديدا. وقولوا، dubbadhaa، قولا سديدا، jecha garate haqa gaxxamu dubbadhaadha jee. Jecha sadiida dubbachuun waan dilii nama araaramu isaati. والآية في الأمر بالتقوى. يصلح لكم أعمالكم jeeni, dalagaa teessan isinii tolcha، ويغفر لكم ذنوبكم، dilii isinii araarama. Faayidaa hedduudha qaba taqwaanii jee. Haaya. والآية في الأمر بالتقوى. والآية، آياتوان، في الأمر، أججوا خيزت، بالتقوى، أي جعل الوقاية بينك وبين الله، waan sitiisaa fi Rabbi jidduu godhachuu keessatti. كثيرة معلومة. كثيرة، hedduudha jee، معلومة، beekamtuudha jee. Hedduudha si Quraana keessatti beekamtuudha jechuudha. Laal, eessatti irraa dhaabne malee nuti jechuu isaati. وقد سبق جملة منها أول الباب. وقال تعالى: وقال تعالى، ربنا لا ننجي: ومن يتق الله ومن يتق الله، namni Rabbi isaa sodaate، يجعل له مخرجا. يجعل له، Rabbiin isaaf godhaa، مخرجا، furmaata godhaa fi jeebo. ويرزق من حيث لا يحتسب. Maniin isma sharxiidha. Namni sharxii guute gaa jawaaban hirkata. Taqwaan argamnaan makrajni argamee, furmaanni ni argamaa. Sodaan Rabbi yoggaa argamte furmaanni ni sachumaan si argamaa jechuudha boo. ويرزقه. ويرزقه دبلة رزقي ليس سورجي. من حيث لا يحتسب. وكان الراني كنه جيو. ربي صداتشون واميك قبدي. ركو غيسا فرماتا سبا سورة قبدي. من حيث لا يحتسب رزقي بكن نيغنه خنو في قبدي. فالان سيتنا ربي صداتكم. Bakka gartee maanta naatiin eegganne si sooruu san sirraa dhaabdi jechuudha. Namni tokko hoggaanii fi duratti bakka naan eegganne sooramaa jiru yoo ka'ee wanni san irraa dhaabbatte wama balleessittiif beekuudha qabaa jechuudha bara. Saniifuu gara taqwaa sanii deebi'ee kitaaba taqwaarra namaa gargaaru akka Riyaadu Saalihiinaa kana laalee dubbisee kan birootis dubbisee ifiin sirreessuudha. Kitaabni kanuma qara'uu miti ifiin sirreessuudhaaf qara'an malee. Lubbuu fi sirreessuudhaaf qara'an. Waan sitti dabe diriirfachuudhaaf qara'an. Dhiibachaa keessaa achiin hin baane. Haaya. وقال تعالى. وقال تعالى ربنا لا ناتيني جي. إن تتقوا الله. إن تتقوا الله يا رب صداتا. يجعل لكم. يجعل لكم ربي نسنيف قدام. فرقانا. فرقانا فرماتا. ويكفر عنكم. سن راسة ترى. سيئاتكم. دليتيسن. ويغفر لكم. سني برارما. والله ذو الفضل العظيم. ربي صاحب طلق الداتي جي. الآية في الباب كثيرة معلومة. عين بابا غيث كثيرة ترى معلومة بكم ترى. وأما الحديث فالأول عن أبي هريرة رضي الله عنه قال. قال نجي. قيل يا رسول الله. يا رقم ربي جل. من أكرم الناس. أبجمان نمائن. قال. قال نجي. أتقاهم. أتقاهم من رغرتي صداتا ثانيتي. فقالوا نجي. ليس عن هذا نسألك. وأنا رسول وأنا راسن قافن نجي. قال. قال نجي. فيوسف نبي الله ابن نبي الله ابن نبي الله ابن خليل الله. فيوسف يوسف رانا قافتني ابن نبي الله المنبي ربيتي ابن خليل الله المجال الله ربيتي. قالوا نجي. ليس عن هذا نسألك. لك من الراسن قافن. قال. قال نجي. فعن معادن العرب تسألوني. فعن معادن العرب أصلي عرب الرأي قد عرب الرأي تسألوني نقافتني. خيارهم. سنتانا خيارهم في لتماسانيت. في الجاهلية. تمنى برينتما خاغرتي دمين ما نما بلكي نمني جل ديمي عديس نما قوتو خنمت الدين خنما تجاجل سنيتو. خيارهم في الإسلام. خيارهم في الأمازانيت في الإسلام إسلام ما غيزتيس. إذا فقهوا. إذا فقهوا إننا نقاتين برتني جيو جلين جلما. متفق عليه. متفق عليه جيو. وفقهوا. فقهوا يجون. بدم الكاف على المشهور. وإيه دم الكاف كرامة داج فقهوا متي فقهوا دا. آية دا أفعال طبعياتي. وحكي كسرها. وكي أغرتي وديفمي كسرها كسران ساتي سيجي. اعلموا. اعلموا وقابرة جيجو داجي. أحكام الشرعي. أحكام الشرعي أحكام شريعة وقابرة جيجو داجيو. عن أبي سيد الخدري. إذا صار الزاج سجيتي نقص فكين طبيعات جيجو بكسرها معنى فقيه بمعنى فهم. الفقه في اللغة بمعنى الفهم. قالوا فقيه يفقه ففريا يفرق. وأما الفقه الشرعي وقال صاحب العين والروي يقال فيه بدم القافي فقها يفقه يعني جانين فقل لي يفعله ملائكه. قال المدري بكسرها كالأول فقيه ما جسم والمشهور الضم وجاء بالوجهين فقيها فقها إذا فقها فقيها لكن تنيرا من كانت فقه سجية له نمني قرأت فقه نساء طبيعات آتي فقها يفقه. ومن كان يشتغل بالفقه يقال فقيه يفقه. آية. عن أبي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال. قال إن الدنيا دنيا حلوة حلوة ميوتة قدرة جنان مانتنا مغريسة. وإن الله مستخلفكم بكيس دابج فيها الدنيا غيثت فينظرون العلاج كيف تعملون كيس دليد العلاج. فاتقوا الدنيا واتقوا النساء دنيا في دنيا قد اتقوا النساء نساء قد. فإن أول فتنة بني إسرائيل قبل فتنة مقرتي بني إسرائيل كانت في النساء كانت نتاتي. من النساء دبرتي راتاتي. رواه مسلم. رواه مسلم، مسلم وديسي جي. عن ابن مسعود رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم هاي على جيبو كان نتي يقول أكم فتنة بني إسرائيل دلا راتاتي ها؟ إيه بسبب إن جودا يا نجد قصة هاروت في ماروت لأنهما فتنا بسبب امرأة من بني إسرائيل ويتمنى أن يكون بلعام بن باعورات سبب أن ثلاثين الآخر لأنه إنما لك في مطاوعة زوجتي قالي ودين دونه قالي ودين ربين إن الآخر بلعام بن باعورات كمثل الكلب إن تعمل عليه يلحظ أو تتركه يلحظ جنسا همثال isaa akka saree haarayyachaa deemtuu jeensan jaartiin taa'i jetteeni deemuun kadhatee Muusaan akkasitti rabbiin arraba keessaa darbe sababa Muusaan kadhate وبسببهن سبب دلاتين هلك كثير من الفضلاء چالا نما هندي علاقه میں نسائن سببا سي علاقه سگئی سي یہ۔ اللهم إني أسألك اللهم يا رب إني أسألك أن سنك رد يا نبي الهدى كجلون سخرت نجي والتقى صدالان سخرت نجي والعفاف والغنى. مال الشاهد والتقى دلالان الأوامر امتثال الأوامر واجتناب النواهي. تقوى أمري جل ديمو وان دور كم ترى فقاتشو سن والعفاف وأنا لا لمتين الراتي فموجي حرام. والغنى غنى درم لبوتي سغرت آجي ونمر درم. وأما في أيديهم والمسؤول له صلى الله عليه وسلم زيادة ذلك. عن أبي طريف عدي بن حاتم الطائي رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم رسول ربي يقول من حلف على يمين ثم رأى اتقوا الله الله تقوى عبد لله ربي منها تان فليات التقوى ترى ربي قبض سنة دلقوجي. رواه مسلم. عن أبي أمامة السدي بن عجلان الباهلي رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم رسول الله يخطب في حجة الوداع فقال اتقوا الله إننا متنا ربي سودان داجي وصلوا خمسكم صلاة شلن صلاة داجي وصوموا شهركم باتي تيسر رمضان صومنا داجي وأدوا زكاة أموالكم وقدوا جنان أمان تنجيهو خناجي زكاة أموالكم زكاة أرتي وري خيسني جي وأطيعوا أمراءكم دانجتا خيسن قالي قرالا جي تدخلوا جنة ربكم جنة ربكم جي مدافلين نسبيني تدخلون سنتن جنة ربكم جنة ربي غيزنين سنتن جي. رواه الترمذي. سلام النبي عليه جي. تناهو أبو مامة صدي بن عجلان كوني أبو مامة صدي بن عجلان الباهلي مشهور صحابة داتي مصر تاي جرا شامس لقيتي حمصة تاي جرا أمتا سديتمي في ويت وهو آخر من مات من الصحابة بالشام هو عامة حديثي عند الشاميين ردون حديث سا شام ورشام برجلتي آخر من مات من الصحابة أبو الطفيل مقموت بمكة سهل بن عبد الله بالمدينة وأنس بن مالك بالبصرة ومات بالشام أبو قرصافة ابن أبي عوفر مع موافيا بكوفة واليمن اذكر أبيضا وبخراسان بريد القدا. ولم تتم 100 إلا وقد ماتوا ولم يبقى على الأرض أحد. ولم تتم 100 إلا وقد ماتوا ولم يبقى على الأرض أحد. رأى بعينه النبي المصطفى ففضل نزم ذات نال الشرفا وآخر السحب بهم سماتا. أبو أمامة وذاك الفاتا. هيا ده شتها الإذن فتنة يا الرجل ها ganama burugise kota eh eh ha dura dhufu dhiiftan malee silaa dura dhuftanii gidee dura gara ah hawaasna wallahi make it easy.